تھک پئے ہیں۔ گودا آوے گودے کوں آہدے ہیں، دھپ آلے مشیناں گھنا ݙیوے، پیٹر دا گیڑا لڳدا نہیں اساݙے کنے، نشئی بلا بندے ہیں۔ اساݙے کنے کھاد دی ٻوری نہیں چودی، گودا آہدے پیٹر کوں گیڑے مارو۔ واہ سئیں واہ۔ اے یار، ایں میݙے لتیں دا پاݨی سکا سٹے۔ میکوں سمجھ نہیں آندی، اے چلسی کیویں؟ گودا آوے سئیں، گودے کوں آہداں یا میں کھڑدا نہیں، یا میکوں دھپ آلی مشین گھنا ݙے اڄ۔ اڄ گودے نال میݙا جھیڑا لاتھے، گودا آوے سئیں۔ ہا، ای لاویں سی، اے چلدا ہی نہیں۔ گودا اکا میکوں نہ کھڑاوے، مسئلہ کائنی، ٹینشن کوئی نہیں، میں پیا نے وینا۔ گودا آوے، گودے نال اڄ ڳالھ بات میں ڈن کرنا پیاں۔ ختم۔ شاباش بیٹا، بہت بڑھیا۔ لڳدا پئے گودا آیا ٻیٹھے، پڄاں سی گودے توں اڄ۔ گودا کھڑیسی، کھڑیسی، نہ کھڑیسی، مسئلہ کائنی، جواب ݙے چھوڑے۔ اونہی مردار دا میݙے کنے گیڑا نہیں لڳدا۔ ہک تاں پیٹر دا گیڑا مار مار اکبر دھوڑے والا پوڑیاں تے چڑھ نہیں سڳدے پئے۔ چلو گودا آیا ٻیٹھے۔ گودا السلام علیکم۔ کیا حال ہے؟ وعلیکم السلام، وعلیکم السلام کالو۔ کالو اتے ٻہہ ابا، اتے ٻہہ، اتے ٻہہ۔ میݙا پتر اتے ٻہہ، اتے ٻہہ، اتے ٻہہ۔ خیر ہے کالو خاں، کیہاں ہوکڑی لڳی ودی ابا تیکوں؟ گودا، میں اونکوں گیڑ گیڑ تھکا وداں، او پاݨی دی تے پھینگ نہیں کڈھدا، پتہ نہیں کیہو جیہاں لوائی۔ وے کالو اونکوں کیا تھی ڳئے؟ تیں اوندے ڈیزل ہی سٹے یا او رگڑ ڳئی ہیں؟ گودا، او چلدا ہی نہیں، میں ڈیزل کیویں سٹاں سی، او پھرے ہی نہیں پھردا۔ کالو توں ہݨ آکھݨ کیا چاہندیں؟ تیݙا مقصد کیا ہے؟ توں میکوں او تاں ݙس۔ گودا، میں آکھݨ کیا چاہنا، میکوں او چٹکے آلی دھپ آلی، جیڑھی دھپ آلی کرنٹ نہیں کڈھدی مشین بٹݨ آلی، میکوں او گھنا ݙے۔ کالو، حالی توں اے 6 مہینے ہیندے اتے گزارا کر۔ دھپاں تے ہن کائنا، او چلدی ہے دھپ دے اتے ابا۔ توں کیویں چلیسیں اونکوں؟ دھپ تاں ہوسی کائنا۔ اے 6 مہینے توں ہیندے اتے گزارا کر، اڳلے 6 مہینے توں جیندا تے میں گھن آوساں دھپ آلی مشین۔ گودا، توں تاں ساݙے مارݨ دے چکرے وچ ودا ہیں۔ میݙے کنے لحظہ نہیں نکلدا، توں آہدیں 6 مہینے اے ٹپا، اڳلے 6 مہینے گھنسوں۔ واہ گودا واہ۔ گودا، پچھے پئے ویندے، بچدے ہیں تے اینکوں گھڑیسوں، نہ بچسوں تے سویرے وت ݙٹھا ویسی، اپݨا پچھے مزدور ڳولیں، اساں پئے ویندے گودا، اللہ تیکوں خوش رکھے۔ میکوں لڳدے گودا ہی ضربیں لڳا ودے اساݙے آلی کار۔ چلو، ونڄ کھیݙ ہوا نال، مرشد دی ڳاں نال۔ اڄ دے مزدور آہدے نا، کم نہ ہووے، مفت اچ مݙی آوے پئی۔ ایں کیویں تھیندے؟ محنت تے کرݨی پوسی۔ تھوڑا جیہاں محنت منگدے، چلدا تے ہے۔ پہلا مزدور ہی ہیں پیٹر دے ہوس تے نکل ڳیا ہا۔ اگر کالو نکل ڳیا تاں اے ہینڈل میکوں مارݨا پوسی۔ کجھ سوچینے ہیں ایندے بارے۔